والے دا سئیں دا دربان بݨائے۔ اکرم تے واہ احسان کیتئی، حافظ قرآن بݨائے۔ سبحان اللہ۔ سڄݨو سمجھ آوے تاں سبحان اللہ۔ سبحان اللہ۔ تیݙے منہ توں ملدی خیرات پئی اے، نہ تاں رل ڳئیں دی اوقات کتھاں۔ سبحان اللہ۔ تیݙے ککھاں دی جھوپڑی کت سوہݨا، تیݙے قدمیں دی برکات کتھاں۔ سبحان اللہ۔ تیݙے شہر دی خاک نصیب تھئی اے، میݙے لب گندڑے تیݙی خاک کتھاں۔ سبحان اللہ۔ نہ تاں کون کرم اڄ سݨدا ہا، ساݙا وعظ کتھاں، ساݙی بات کتھاں۔ اساں سارے قرآن کوں پڑھ کے ݙٹھا ہے، ساݙے مدنی جیہا کوئی آیا نہیں۔ اساں سارے قرآن کوں پڑھ کے ݙٹھا ہے، ساݙے مدنی جیہا کوئی آیا نہیں۔ اینجھے شاناں والا، اینجھے بختاں والا، اڄ تک کہیں ماں نے ڄمایا نہیں۔ اینجھا شاناں والا، اینجھے بختاں والا، اڄ تک کہیں ماں نے ڄمایا نہیں۔ اساں سارے قرآن کوں پڑھ کے ݙٹھے، ساݙے مدنی جیہا کوئی آیا نہیں۔ ڳالھ ہووے سچی تاں سبحان اللہ۔ سبحان اللہ۔ واللیل دیاں زلفاں جے ٻاہوے سجا، انہاں زلفاں دیاں قسماں چاوے خدا۔ واللیل دیاں زلفاں جے ٻاہوے سجا، انہاں زلفاں دیاں قسماں چاوے خدا۔ اوئے جݙاں کملی ٹھہائے پیارا مکھڑا ݙکھائے رب قسماں اٹھائے۔ اوئے جݙاں کملی ٹھہائے پیارا مکھڑا ݙکھائے رب قسماں اٹھائے۔ جو رتبہ ݙتے اینکوں رب سئیں نے، کہیں رتبہ نبی ایویں پایا نہیں۔ سارے قرآن کوں پڑھ کے ݙٹھے، ساݙے مدنی جیہا کوئی آیا نہیں۔ حضرت قتادہ دی اکھ سئیں پاڑے، جابر دے موئے ہوئے ٻچڑے جیوائے۔ حضرت قتادہ دی اکھ سئیں پاڑے، جابر دے موئے ہوئے ٻچڑے جیوائے۔ وے جیویں سوہݨے آلائے اونویں کر کے ݙکھائے چا مردے جیوائے۔ وے جیویں سوہݨے آلائے اونویں کر کے ݙکھائے چا مردے جیوائے۔ اونویں باقی نبی وی شاناں والے، کہیں پتھریں کوں کلمہ پڑھایا نہیں۔ اونویں باقی نبی وی شاناں والے، کہیں پتھریں کوں کلمہ پڑھایا نہیں۔ اساں سارے قرآن کوں پڑھ کے ݙٹھے، ساݙے مدنی جیہا کوئی آیا نہیں۔ پیارے محمد سر کوں جھکائے، رب آکھے ہݨ ول نہ اٹھائے۔ پیارے محمد سر کوں جھکائے، رب آکھے ہݨ سر نہ اٹھائے۔ وے کوں آکھے خدا سوہݨا سر کوں اٹھا جو چاہندئیں منوا۔ اینکوں آکھے خدا ہݨ سر کوں اٹھا جو چاہندئیں منوا۔ او تئیں سر کوں نہیں چاتا جے تئیں امت کوں بخشوایا نہیں۔ اساں سارے قرآن کوں پڑھ کے ݙٹھے، ساݙے مدنی جیہا کوئی آیا نہیں۔ ڳئے ہن سکدے نبی سارے، کہیں کیتا نہ رب دا دیدار۔ ڳئے ہن سکدے نبی سارے، کہیں کیتا نہ رب دا دیدار۔ وئیں کوں آکھے خدا کالی کملی ہٹا پیارا مکھڑا ݙیکھا۔ وئیں کوں آکھے خدا کالی کملی ہٹا پیارا مکھڑا ݙیکھا۔ 1,24,000 وچوں کہیں کوں سݙ کے کول ٻلہایا نہیں۔ 1,24,000 وچوں کہیں کوں سݙ کے کول ٻلہایا نہیں۔ شاعر نے اپݨا عقیدہ ݙسائے۔ آخر دے وچ ذوق جے ٻیٹھی نا سبحان اللہ اچا۔ سہرے نذیر سݨیندا رہسی، اپݨا عقیدہ ݙسیندا رہسی۔ سہرے نذیر سݨیندا راہسی، اپݨا عقیدہ ݙسیندا راہسی۔ وے آ مدنی دے در توں جھکا گھن، سر سئیں کرسی نظر۔ آ مدنی دے در توں جھکا گھن، سر سئیں کرسی نظر۔ ہے لجپال محمد سئیں کہیں کوں خالی اڄ تئیں ولایا نہیں۔ ہے لجپال محمد سئیں کہیں کوں خالی اڄ تئیں ولایا نہیں۔ اساں سارے قرآن کوں پڑھ کے ݙٹھے، ساݙے مدنی جیہا کوئی آیا نہیں۔ اینجھا بختاں والا، اینجھے شاناں والا، اڄ تک کہیں ماں نے ڄمایا نہیں۔ اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا۔ حضور محمد مصطفیٰ، احمد مجتبیٰ صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم دی ذات تے بے حد درود و سلام۔ اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا دے بعد، آقائے دو عالم صلی اللہ علیہ وسلم دے ہدیہ درود و سلام دے بعد، دعا ہے کہ خالق کائنات تہاݙی میݙی حاضری کوں اپݨی بارگاہ دے اندر قبول فرماوے۔ اللہ رب العالمین مرحوم و مغفور اختر صاحب دی بے حساب بخشش و مغفرت فرماوے۔ کیونکہ جیڑھے ویلے تمام آ ونڄیندے ہوں ٹائم دعا the time تھی ونڄیندا ہوندے، لیکن جیڑھا ٹائم ہئی، لیکن اعلان 10 وڄے دا کیتا ڳئے، جا دی کمی دی وجہ کنے، لیکن دعا پہلے منگدے پئے سے۔ لیکن ہݨ آ جو ڳئے سے مدینے والے دے دربار وچ حاضری تھوڑی ضرور لوا تے۔ نبی کونین صلی اللہ علیہ وسلم نے